بانو کی ایک منظم تحریک ہے۔ یہ 19 اگست سے سربندر دھرنے سے شروع ہوئی ہے۔ تو الحمدللہ وہ اب یہاں پہنچی ہے کہ گوادر دھرنے تک یہ پہنچ چکی ہے۔ ہمارے جو بنیادی مسائل ہیں، جو آئین پاکستان کے دائرے میں جو پاکستان کے آئین نے جو ایک شہری کو حقوق دیے ہیں، وہی حقوق ہم مانگ رہے ہیں ریاست سے۔ اس میں پانی بھی ہے، بجلی بھی ہے، سمندر، ماہی گیروں کے حقوق بھی ہیں، یہ سب ہیں۔ تو ابھی جو آج کا جو دھرنا ہے، اس میں سب سے سر فہرست تو ٹرالنگ ہے، اس میں بارڈر امور ہے، یعنی روزگار ہے، مکران کے دو روزگار ہیں، ایک ماہی گیری ہے، ایک بارڈر ہے۔ تو یہ دونوں روزگاروں کو سیکورٹی کے نام پر ختم کیا جا رہا ہے اور کافی حد تک ان کو کمزور کیا گیا ہے۔ اور سمندر کے اندر 2000 سے زائد ٹرالرز موجود ہیں، سمندری نسل کشی کی ہے۔ اور آج بھی بہت ساری ایسے مچھلیوں کی نسلیں نایاب ہو گئی ہیں، ناپید ہو گئی ہیں، جو آج کل نظر بھی نہیں آتی۔ تو دوسرا عزت نفس ہے ہماری، جو ہمارے پورے گوادر کی، مکران کی، بلوچستان کی جو ہماری عزت نفس ہے، یہ جو چیک پوسٹیں بنائی گئی ہیں، جو ہماری حقیقتاً یہ اکثر چیک پوسٹیں ہماری تذلیل کے لیے یا بھتوں کے لیے ہیں، جس سے عوام کی شہر میں ہو یا دیہاتوں میں، گوادر سے لے کر پورے بلوچستان تک۔ حقیقتاً ہماری پوری تحریک کا اگر آپ خلاصہ کہیں تو اس میں ہماری تحریک کا یہی ہے، جو آئینی حقوق ہیں اور جو ہمارے روزگار ہیں، جو ہماری عزت ہے، جو ہمارے جینے کا حق ہے، اور یہ ہمیں جینے کا حق دینا، عزت دینا، عزت کرنا، اور اس پہ کوئی ظاہر مصلحت کمپرومائز نہیں ہو، کسی کو بھی سیکورٹی کے نام پر کسی کو بے عزت کرنے کی اجازت ہم نہیں دیں گے۔ تو یہی ہمارے عوام کی اور نوجوانوں کی آج بہت بڑی تعداد الحمدللہ اس تحریک کے ساتھ ہے۔ ہم گزشتہ 5 دنوں سے، 5 دن ہمیں پورے ہو گئے ہیں، چھٹے دن میں ہم داخل ہو رہے ہیں۔ تو انشاءاللہ ہزاروں کی تعداد میں ہمارے لوگ موجود ہیں۔ اور کل کفن پوش ریلی بھی ہم نے نکالی، بتایا کہ ہم اتنے تنگ آ چکے ہیں، ہم اتنے تنگ آ چکے ہیں کہ ہمارے لوگ اب مرنے کے لیے بھی وہ تیار ہیں۔ تو آپ لوگوں نے سب نے دیکھا، پوری دنیا دیکھ رہی ہے۔ انشاءاللہ ہم مزید بیٹھیں گے اور جب تک ہمارے مطالبات پورے نہیں ہوتے۔ جو مولانا صاحب، جو حکومتی حلقوں میں جو لوگ ہیں، انہیں تو ویسے بھی دکھائی نہیں دیتے، اور بقول جو دھرنے کے شرکا تھے، وہ بھی کہہ رہے تھے کہ جب وہ نماز کے لیے جاتے ہیں یا صبح کے وقت جب چینج کرنے کے لیے جاتے ہیں، تب وہ لوگ آ کے تصاویر نکال کے دکھاتے ہیں کہ یہ تو چند لوگ ہیں۔ تو یہ جو چند لوگ ہیں وہاں پر بیٹھے ہوئے ہیں، اس سے اب تک تو ان کو کوئی فرق نہیں پڑا ہے۔ آپ کے خیال میں آگے پڑے گا اور کب تک آپ لوگ بیٹھے رہو گے؟ اصل میں مقصد یہی ہے، جمہوری ملکوں میں تو کوئی ایک بندہ کوئی پلے کارڈ ہاتھ میں رکھ کر کسی روڈ کے پاس کھڑے ہو جائے تو پوری ریاست اس ایک فرد کی بات سنتی بھی کہ کیوں میرا شہری پریشان ہے، سڑک کے کنارے کھڑا احتجاج کر رہا ہے۔ یہاں جب ہزاروں لوگ بھی بٹھاتے ہیں تو تلاش کرتے ہیں سب موقع کہ ہم یہ ثابت کریں کہ یہ 50 لوگ ہیں۔ آئی 50 بھی ہوں تو شہری ہیں نا اس ملک کے، اس ملک کے شہری ہیں۔ اگر وہ فریاد کر رہے ہیں، کسی جگہ بیٹھے ہیں، یا 50 لوگوں کی بات ہم نہ سنیں، کیونکہ یہاں نہ جمہوریت ہے، نہ یہاں اسلام ہے، نہ جمہوریت ہے، نہ عوامی ہے۔ تو یہاں بس یہ ایک نظام ہے، ظالمانہ نظام اس ملک میں مسلط ہے، سرمایہ داروں کا، جاگیرداروں کا اور جرنیلوں کا ایک نظام ہے پاکستان میں، جن کے آپس میں بندر بانٹ کر کے خود تو عیاشیاں کر رہے ہیں، باقی غریبوں، ماہی گیروں، مزدوروں کے لیے، عام عوام اور نوجوانوں کے لیے کچھ نہیں ہے۔ تو یہ تو بس بدقسمتی اس ملک کی، ہر احتجاج کو کاؤنٹر کرنے یا تعداد کم بتانے کے حوالے سے بس وہ جھوٹ پر وہ کام لیتے ہیں۔ باقی ہمارا دھرنا انشاءاللہ یہ جاری رہے گا اور ہم کسی صورت، کسی صورت، کسی دھمکی میں یا کسی لالچ اور مراعات میں، کسی مصلحت میں ہم اپنے مطالبات، جو ہمارے بنیادی حقوق اور ہمارے عزت اور ہمارے غیرت اور ہمارے روزگار کے ہیں، ان کو عمل درآمد کیے بغیر، زمین پر عمل درآمد کیے بغیر قرار، تو ہم یہ دھرنا ختم نہیں کریں گے۔ دھرنا ہم انشاءاللہ، ہمیں 1 سال بھی یہاں بیٹھنا پڑے، انشاءاللہ ہم بیٹھیں گے۔ مولانا صاحب، وہ شاید یہ سمجھتے ہوں گے کہ اس دھرنے سے ہمیں کوئی فرق نہیں پڑ رہا ہے۔ ان کے جو کام ہیں وہ ہو رہے ہیں۔ کوئٹہ میں جو ہیں وہ اسمبلی میں لوگ جو بیٹھے ہوئے ہیں، وزراء بیٹھ رہے ہیں، ان کے کانوں میں جوں تک نہیں رینگ رہی ہے۔ اور جو ڈپٹی کمشنر گوادر ہیں، ضلعی انتظامیہ، وہ بھی یہی کہہ رہے تھے کہ مولانا صاحب کے آلموسٹ جتنے بھی مطالبات تھے وہ تو پورے ہو چکے ہیں، اب یہاں پر بیٹھنے کا کوئی بات ہی نہیں ہے، کیوں بیٹھے ہیں یہ لوگ؟ تو ان کو کیا مطلب، کیا جواب دیں گے آپ؟ میں نے تو جواب میں نے اسی شام کو دے دیا تھا ڈپٹی کمشنر کا۔ ڈپٹی کمشنر نے تو یہ کہا ہے کہ مولانا کے مطالبات تسلیم کیے گئے ہیں اور ایک نکات وائز اس نے دیے ہیں۔ تو پھر میں نے بتایا کہ ہمارا جو دھرنا ہے تسلیم کرانے کے لیے نہیں ہے۔ تسلیم تو ہر کوئی کرتا ہے کہ لوگوں کو پانی ملنا چاہیے، کون ہے کہتے نہیں ملے، لیکن حقیقتاً مل رہا ہے۔ یہ ہمارے جتنے ہمارے یہ مطالبات ہیں، تسلیم تو کوئی ایک بندہ بھی نہیں ہے حکومتی یا ہمارے سیکورٹی اداروں کے کہ آپ لوگوں کی باتیں غلط ہیں، کوئی ایک بندہ بھی نہیں ہے۔ لیکن سوال یہ ہے کہ یہ عمل درآمد اس میں کتنا ہے؟ تو اصل دھرنے کا تو مقصد احتجاج کا ہے کہ عمل درآمد نہیں ہے اور ہمارے یہ مطالبات ہیں گراؤنڈ پہ موجود نہیں ہیں۔ تو یہ تسلیم کرانے کے لیے نہیں ہے، عمل درآمد کرانے کے لیے ہے۔ تو اسی کے لیے ہم یہ احتجاج کر رہے ہیں۔ ظہور بلیدئی صاحب بھی ہیں اور انہوں نے جوائن کیا ہے۔ سر، آپ بھی اس دھرنے کو تقریباً دیکھ رہے ہوں گے، کیونکہ قومی میڈیا تو نہیں دکھا رہا ہے، لیکن جو سوشل میڈیا ہے یا آپ لوگوں کے اپنے جو گروپس، واٹس ایپ گروپس ہوں گے، ان میں بھی یہ دھرنے کے متعلق معلومات آئی ہیں۔ تو وہ جو معلومات آپ لوگوں کو ملے ہیں، اس میں کیا تھے کہ یہ چند لوگ ہیں، چند گوادر کے لوگ ہیں، شرپسند ہیں، یا یہ حالات خراب کرنے کے لیے آئے ہیں؟ کیا بتایا گیا؟ آپ لوگوں کے پاس کیا انفارمیشن ہے اس حوالے سے، دھرنے کے حوالے سے گوادر؟ السلام علیکم۔ دیکھیں، جو مولانا صاحب نے دھرنا دیا ہے، ان کی جو تمام مطالبات ہیں وہ جائز ہیں اور ٹو the point ہیں کہ جس طرح انہوں نے لوگوں کی جو بنیادی ضرورتوں کی بات کی ہے، وہ ہر حکومت کا جو ہے فرض ہے کہ لوگوں کو بنیادی ضرورتیں جو ہے فراہم کرے۔ اور جہاں تک انہوں نے جو ہے چیک پوسٹوں کی بات کی ہے، تو وہ بھی جو ہے کسی حد تک جائز ہے۔ ہر شہری کا جو ہے وہ پاکستان کے آئین کے تحت اس کا تحفظ جو ہے بڑا ضروری ہے۔ اور اس حوالے سے جب مولانا صاحب نے یہ سلسلہ شروع کیا تھا، تو اس کے بعد انتظامیہ بھی ان کے ساتھ رابطے میں رہی ہے، وہاں کے نوٹیبلز بھی ان کے پاس گئے ہیں، ان کو یقین دہانی کرائی گئی ہے کہ ان کے جو بھی ایشوز ہیں، جو بھی کمی کوتاہی ہوتی رہی ہے، تو ان کو جو ہے انتظامیہ اور حکومت ان کو کور کرے گی اور ان کو جو ہے پورا کرے گی۔ جہاں تک ان کی جو ڈیمانڈ ہے غیر ضروری چیک پوسٹوں کی، تو اس کو بھی تسلیم کیا گیا ہے اور یہ ان کو بتایا گیا ہے کہ وہ چیک پوسٹیں ختم ہو جائیں گی اور گوادر کے لوگوں کی جو تحفظات ہیں، اس کو جو ہے دور کیا جائے گا۔ اور ایک اور مطالبہ جب ان کے بارڈر کے حوالے سے تھا، اس پر بھی جو ہے وہ گورنمنٹ آف بلوچستان نے پہلے دن ہی اپنا موقف کلیئر کیا ہے۔ جب قدوس بزنجو صاحب نے حلف اٹھایا تھا، تو اس وقت انہوں نے یہ اعلان کیا تھا کہ چونکہ ہمارے مکران، بلکہ تقریباً جتنا بھی بلوچستان کا ایک بڑی آبادی ہے، اس کا جو روزگار ہے وہ بارڈر کے ساتھ منسلک ہے۔ تو اس حوالے سے ایک میکانزم طے کیا جا رہا ہے کہ کس طرح اس کو انشور کیا جائے۔ تو مولانا صاحب سے ہماری گزارش ہے کہ وہ جو ہے ہمارے ساتھ جو مذاکراتی کمیٹی ہے، خصوصاً نوٹیبلز کی اور انتظامیہ کی، ان کے ساتھ بیٹھے، گفت و شنید کریں۔ ہاں، البتہ جہاں تک انہوں نے امپلیمنٹیشن کی بات کی، ہاں، یہ ہوتا رہا ہے کہ لوگ معاہدے بھی کرتے رہے ہیں، بات چیت بھی ہوتی رہی ہے، لیکن عمل درآمد کم ہوا ہے۔ لیکن اب چونکہ یہ عمل درآمد کا ایک فیز ہے، وہ ایک دن میں تو سارے مسئلے حل نہیں ہو جاتے، ایک دن میں تو گوادر کو پانی نہیں مل جاتا۔ البتہ جہاں تک پانی کے حوالے سے جو مولانا صاحب نے بات کی، ابھی تک حکومت پاکستان نے اور بلوچستان گورنمنٹ کے تعاون سے کوئی 11 بلین کا جو ہے وہ گوادر کی پانی کا ایک پیکج، ایک پروجیکٹ چل رہا ہے، جس میں آکڑا، سوڑ، شادی کور، ان تینوں ڈیموں کو جو ہے وہ پانی کو ملایا جا رہا ہے اور پھر اس کو گوادر کی آبادی کو جو ہے اس کی پانی کی ترسیل کی جائے گی۔ تو یہ باتیں ساری ٹھیک ہیں، میں اس بات جو ہے مولانا صاحب کو بالکل میں یہ اس کی جو ہے مخالفت نہیں کرتا، وہ چونکہ انہوں نے عوام کے لیے آواز اٹھائی ہے اور ہم سارے عوامی لوگ ہیں، ہم بھی چاہتے ہیں کہ عوام کو ان کی بنیادی ضروریات جو ہیں وہ میسر ہوں۔ تو اس میں جو بھی حکومت کے ساتھ تعاون ہو سکتا ہے وہ ہم کریں گے، اور بات چیت وہ ضرور ان کو کرنا چاہیے، ان کو جو ہے چیزوں کو غور سے بیٹھ کے جو ہے دیکھنا چاہیے، اور انشاءاللہ تعالیٰ جو بھی ہم سے ہو سکے گا حکومت سے، وہ ہر صورت میں حکومت اپنا فرض جو ہے وہ نبھائے گی۔ معذرت کے ساتھ سر، لیکن یہاں پر جو گراؤنڈ میں دیکھنے کو مل رہا ہے، مطلب ایک چھوٹی سی میٹنگ کے لیے اسلام آباد، کوئٹہ سے اسلام آباد تو ہمارے وزراء جا سکتے ہیں۔ پچھلے 5 دنوں سے یہ دھرنا یہاں پر جاری ہے، لوگ سردی پر بیٹھے ہیں، حکومت کا کوئی وفد یہاں پر مذاکرات کرنے کے لیے نہیں آیا۔ جو لوگ آئے ہیں وہ بھی وہی لوگ ہیں جو مختلف پارٹیوں سے گنے چنے لوگ ہیں، جن کی ماضی کی وجہ سے بلکہ آپ لوگوں کا اپنا باپ پارٹی جو بنا تھا، ایک انقلابی پارٹی جس نے باقی جو ماضی کی غلطیاں تھیں ان سے سبق سیکھ کر ایک نیا پارٹی آپ لوگوں نے بنایا تھا تاکہ بلوچستان کو ترقی کی راہ پر گامزن کریں۔ ابھی تک آپ نہیں آئے مکران سے، باقی جو خود وزیر اعلیٰ صاحب تھے، انہوں نے کہا تھا کہ جام صاحب کی کارکردگی اچھی نہیں ہے، تو وہ بھی نہیں آئے۔ آپ لوگوں کا کوئی آنے کا ارادہ بھی تقریباً نہیں لگ رہا ہے۔ آپ لوگ آئیں گے جو صوبائی منسٹرز ہیں؟ دیکھیں، جو نوٹیبلز کی کمیٹی ہے وہ ڈپٹی کمشنر گوادر نے بنائی ہے اور اس کو پورا مینڈیٹ دیا ہے کہ مولانا صاحب کے ساتھ جو ہیں گفت و شنید کریں، ان کے مطالبات کو دیکھیں، غور کریں اور پھر ان کو جو ہے منظور کریں۔ حکومت بلوچستان ان کی پشت پہ کھڑی تھی، لیکن اگر مولانا صاحب جو ہیں کسی طرح کا بھی جو ہے مذاکرات چاہتے ہیں، حکومت بلوچستان تیار ہے۔ مولانا صاحب جو ہیں بالکل ان کی ساری باتیں درست ہیں، ان میں ہم ایک بات کی ان کو رد نہیں کرتے۔ حقوق مانگنا، بنیادی ضرورتیں جو ہے آئین پاکستان نے جو ہے لوگوں کو فراہم کی ہوئی ہیں، اور وہ گوادر کے حوالے سے جو باتیں چل رہی ہیں، پانی کا پروجیکٹ ہو یا باقی جو بھی بنیادی ضرورتیں ہوں، وہ ان کی کوئی بات غلط نہیں ہے۔ اور ہم جو ہیں مولانا کے ساتھ بات بھی کریں گے، مولانا جو ہیں بالکل اپنی جگہ پر درست ہیں۔ اور یہ تقریباً اگر مولانا صاحب خود ہی اس کو بہتر کریکٹ کر سکتے ہیں، تین چار دفعہ گوادر کے نوٹیبلز ان کے پاس گئے ہیں، ان کی خدمت میں عرض کیا ہے اور ان کو جو ہے کوشش کی ہے کہ ان کو مطمئن کریں۔ اگر مولانا صاحب جس حوالے سے بھی مطمئن ہوں گے تو ہم ان کو مطمئن کرنے کے لیے تیار ہیں۔ لیکن سر، یہاں پر جو جب سے دھرنا شروع ہوا ہے، تقریباً آج تیسرا دن تھا، انٹرنیٹ پہ پابندی لگائی جا رہی ہے۔ قومی میڈیا میں ویسے بھی بلوچستان کی آواز نہیں جاتی ہے، وہاں پر جو خبریں ہمارے صحافی برادری بھیجتے ہیں وہ تو ڈسٹ بن میں جاتے ہیں۔ انٹرنیٹ کو بند کرنا، کیا آپ نے ضلعی انتظامیہ کے ساتھ بات کی ہے کہ انٹرنیٹ کو کیوں بلا وجہ بند کیا جا رہا ہے؟ اور آپ نے ڈپٹی کمشنر صاحب کی بات کی، یہاں پر گوادر میں بلکہ بلوچستان میں جو RTI کی ایک قانون ہے، Right to Access of Information، وہ ہمارے صحافی برادری، اکثر اسٹوڈنٹس وہ کہتے ہیں کہ جب بھی ہم کسی ادارے میں فائل کرتے ہیں، اس کا جواب نہیں آتا ہے، تو وہ کس طرح اظہار آزادی رائے کی قدر کرتے ہیں؟ اور انٹرنیٹ پہ پابندی لگانا آج اس 21ویں صدی میں، آپ کیا سمجھتے ہیں، یہ صحیح تھا یا آپ اس کو کنڈیم کریں گے؟ اس کی سر تھوڑی سی وضاحت کریں، کیونکہ آپ صوبائی وزیر بھی ہیں۔ دیکھیے، اگر انٹرنیٹ پہ پابندی ہوتی تو آپ اور مولانا صاحب جو ہیں ٹویٹر اسپیس میں نہ ہوتے۔ البتہ مجھے تو نہیں لگتا ہے کسی نے کوئی کوشش کی ہے کہ انٹرنیٹ پہ پابندی لگ جائے یا مولانا صاحب کی جو تقریریں ہیں وہ ان پہ جو ہے کوئی پابندی ہو۔ وہ ایک آزاد شہری ہیں۔ پاکستانی کانسٹیٹیوشن نے جو ہے فریڈم آف اسپیچ کا جو اس میں ایک شق موجود ہے کہ وہ ہر کسی کے لیے جو ہے وہ فریڈم ہے کہ وہ اپنی بات کر سکے، اپنا پروٹیسٹ کر سکے، اس میں کوئی قدغن نہیں ہے۔ اور میرا خیال یہ ہے کہ مولانا صاحب کی جو تحریک ہے، اس پر حکومت نے ہر ممکن کوشش کی ہے کہ ان کے ساتھ گفت و شنید کی جائے۔ البتہ ایک بات جو ہے وہ کرنا ضروری ہے کہ کن فیکون نہیں ہو سکتا کہ اگر یہ کوئی کہے کہ جی ابھی یہ کوئی چیز جو ہے ٹھیک ہو جائے اور وہ فوراً ٹھیک ہو جائے۔ البتہ ان جو مطالبات ہیں ان کو پورا کرنے کے لیے تھوڑا ٹائم فریم تو ہونا چاہیے۔ کہ جو بھی مطالبات ہیں مولانا صاحب کے، اگر پانی کا مسئلہ ہے، وہ بھی جو ہے کوئی ایک طریقہ کار کے تحت ہی پانی ملے گا۔ وہ تقریباً پائپ لائن بچھ چکا ہے اور میرا خیال ہے ایک ڈیڑھ مہینے کا شاید کام رہتا، مجھے صحیح اس کا اندازہ نہیں ہے، لیکن میرا خیال یہی ہے کہ میں نے جو سنا تھا۔ اس کے علاوہ جو ٹرالنگ کی بات کی ہے، بالکل ان کی بات جائز ہے کہ جو ہمارا گوادر کا سمندر ہے، ماہی گیروں کا روزگار گوادر کے سمندر کے ساتھ منسلک ہے۔ اگر اس میں جو ہے غیر قانونی ٹرالنگ ہوگی تو لوگوں کا روزگار متاثر ہوگا۔ اس حوالے سے ایک میکانزم طے کیا جا رہا ہے۔ البتہ آپ کو پتہ ہے کہ سمندر میں کوئی شاید اس طرح کا کوئی حفاظتی میکانزم نہیں ہو جس میں آپ ہر ٹرالر کو جا کے روک سکیں، لیکن فشریز ڈپارٹمنٹ نے ایک ڈسٹرکٹ ایڈمنسٹریشن کے ساتھ بیٹھ کے ایک کمیٹی بنائی ہے، جس میں ڈی سی کی سربراہی میں فشریز ہوگا، لیویز فورس ہوگی، اور اس کو خود جو ہے، اس میں ماہی گیر بھی ہوں گے۔ ان کی نگرانی میں جا کے جہاں جہاں پہ ماہی گیر نشاندہی کریں گے، وہاں پہ جا کے کارروائی کریں گے اور ٹرالروں کو روکنے کی کوشش کی جائے گی۔ اس کے علاوہ جو بھی سندھ گورنمنٹ سے بھی بات کی جائے گی کہ جہاں سے یہ ٹرالر آتے ہیں، ان کو کوئی چپ وپ لگا دیں، تاکہ ان کی بھی نقل و حمل میں جو ہے کوئی نگرانی کی جا سکے کہ وہ کیا 12 ناٹیکل مائل میں جو انٹر ہو رہے ہیں یا نہیں ہو رہے ہیں، اس پر بھی جو ہے وہ کام جاری ہے۔ جہاں تک چیک پوسٹوں کی بات کی، بالکل ہر انسان کا، ہر شہری کا جو ہے وہ ہتک عزت نفس ہے، اور اس کو کوئی بھی پامال نہیں کر سکتا۔ اگر کوئی کرے تو اس کے لیے جو سزا جزا ہونی چاہیے۔ ہاں، اس حوالے سے گورنمنٹ کی بات چیت ہوئی ہے، تو جو بھی غیر ضروری چیک پوسٹ ہیں، ان کو ختم کیا جا رہا ہے اور باقاعدہ ایک میکانزم طے کی جا رہی ہے کہ لوگوں کی عزت کو کس طرح آپ جو ہیں اس کو محفوظ کریں، اس کو پروٹیکٹ کریں، اور لوگ جو ہیں، ان کو جہاں پہ کوئی اگر سیکورٹی فورس کا بندہ ہو تو وہ یہ لوگ سمجھیں کہ وہ اس کی حفاظت کے لیے، خدا نخواستہ اس کو تنگ کرنے کے لیے نہیں ہے، اس کو پریشان کرنے کے لیے نہیں ہے۔ اس حوالے سے ایک میکانزم بنائی جا رہی ہے۔ مولانا صاحب سے میری گزارش ہے، وہ جو ہے وہ قابل احترام ہیں، یہ جو ہے ایک مقام رکھتے ہیں، وہ ان چیزوں کو جو ہے غور و فکر کریں، ان کے جو مذاکراتی کمیٹی ہے ان کے ساتھ بیٹھیں، ان کو جو ہے ہر طرح کی یقین دہانی کرائی جائے گی کہ کیسے یہ جو سارے ان کے شرائط ہیں ان پہ عمل درآمد کیا جائے اور ان کو ان کے سامنے جو ہے وہ عملی جامہ پہنایا جائے۔ البتہ ایک چیز ہے، اگر مولانا صاحب اس سارے پروسیس میں، بالکل امپلیمنٹیشن کے پروسیس کی بات کر رہا ہوں، اس میں خود ان کی نگرانی کر سکتے ہیں۔ اور یہ انشاءاللہ تعالیٰ جو اگر تاثر کہیں نیشنل میڈیا کے حوالے سے یا کوئی سوشل میڈیا کے حوالے سے دی جا رہی ہے، تو میرا خیال اپنا یہ ہے کہ جی دیکھیں، اس طرح کی کوئی بات نہیں ہے۔ ہم مولانا صاحب کے ساتھ ہیں، ہم لوگوں کے نمائندے ہیں، مکران سے الیکٹ ہو کے آئے ہیں، اور ہم چاہتے ہیں کہ مکران کے لوگوں کو ان کی بنیادی ضروریات پوری ہوں، ان کو سہولتیں جو ہے ساری ملیں۔ اور انشاءاللہ تعالیٰ تو ہماری اور مولانا صاحب کی دونوں سب کی کوشش ہے کہ یہ چیزوں کو ہم جلد سے جلد جو ہے عملی جامہ پہنائیں۔ مولانا صاحب، ما وتی احتجاج ءَ ریکارڈ کو، بنداتی گپ ما اردو ءِ تہا ہمے واسطہ کتاں کہ انٹرنیٹ ءِ سرا پابندی بیتا، بلے ظہور بلیدئی صاحب گوشگا ایں، انچو کہ سرکار ءِ مردم ہم گوشگا ایں کہ اشانی کرا کن فیکون، آوا ایوکا خدا ءِ دستا ایں، نہ بیت ایں۔ شما پرچہ نہ سمجھے یا گپ نہ زیرتاں کہ شما گوشے حقیں چیزاں کار بہ باں۔ یک گپے من تئی کلیئر کنگ لوٹیں کہ منی کن فیکون ءِ گوشگ ءِ مطلب اے نہ کہ مولانا صاحب خدا نخواستہ مطالبات جو استیں آ منگ نہ باں۔ من اے صرف ہمے گپ گوشت کہ مطالباتانی منائینگ ءِ واسطہ یک ٹائم فریمے بیت۔ اگاں گوادر ءِ آپ ءِ مسئلہ ایں تو آپ ءِ مسئلہ حل بیت۔ آ انشاءاللہ تعالیٰ آئی ہما کہ کوشش کہ باں، کوششاں وت مولانا صاحب کمیٹی جوڑ کن، کمیٹی استیں آرا مانیٹر بکنت، آرا وٹنس بکن، کوشش واقعی بوگا ایں۔ اگاں جہاں تک چیک پوسٹانی معاملہ ایں، چیک پوسٹانی واسطہ ہم جو استیں ہما کہ غیر ضروری چیک پوسٹ آہانی ختم کنگ ءِ واسطہ ہم یک میکانزم تے بی، مولانا صاحب وت پر بچاریت۔ جہاں تک ٹرالرنگ ءِ گپ ایں، ٹرالرنگ ہم آئی روک تھام ءِ واسطہ ہم کوشش بی، یک کمیٹی جوڑ بیت ایں، آئی توکا ڈپٹی کمشنر بی، ماہی گیر باں، مولانا صاحب ءِ نمائندہ باں، اور جو استیں لیویز ءِ نمائندہ باں، فشریز ءِ نمائندہ باں، آ دراہ یکیں پیجا ببن تو ایشاں ختم کنگ ءِ کوشش ببن۔ منی مقصد خدا نخواستہ اے نہ کہ مولانا صاحب ءِ مطالبات ہم ما جو استیں بالکل منگا نہ ایں۔ ما الفاظ روانی ءَ گوں من اے ہبر ءَ را کت تاکہ شاید کمو ما وتی گپاں جو استیں گیشتر یک شریں مدللیں اندازے ءَ سرپد کنگ ءِ کوشش بکنیں۔ ٹھیک ہے سر، کن فیکون ءَ ما کینسل کنیں، دا میکانزم ءَ کاریں۔ لفظ میکانزم ءَ مولانا صاحب، مولانا صاحب ءِ کنکشن گوادر ءَ ماشاءاللہ انٹرنیٹ انچو سے روچے مو بند کنگ بیگ ءَ بار بار۔ انی مولانا صاحب پدا کنیکٹنگ ءِ توک ءَ۔ سر، پدا اے جست ءَ ترا کناں تاکہ مولانا صاحب ءِ کرا کنکشن شر بہ بی انٹرنیٹ و دعا مئے ہمیش ایں کہ گوادر سک باز دیمروئی بکن، ادا 4G speed بہ بیتیں، ادا آپ بہ بی، لین بہ بیتیں۔ بلے نوکیں گورنمنٹ کہ انی اتکا، فشریز ءِ منسٹری پدا ہما جاگہ ءَ، ایشی تہا تبدیلی نہ اتکا۔ گڑا ایشی ءِ معنی چی ایں؟ گوستگیں سئیں سالاں فشریز ءَ اے کار نہ کتگاں کہ نی 15 روچ ءِ توکا چی کنگ ءَ انت، خاص کر ٹرالرنگ ءِ حوالہ۔ بچار فشریز ءَ تہنا آئی جست ءَ روکتھام ءَ کت نہ کن، آئی حوالہ ءَ ڈسٹرکٹ ایڈمنسٹریشن، لیویز فورس و ماہیگیرانی نمائندہ آہانی کمیٹی بھی جوڑ کنگ بی۔ آ کمیٹی ہر جاگہ کہ آئیڈینٹیفائی کن کہ فلان جاگہ ٹرالرنگ بوگا ایں، آ گشت کن باقاعدہ، گشت کنگ یک میکانزمے بیتیں، یک طریقہ کارے طے کنگ بی۔ و ہما جاگہ کہ مردم ماہیگیرانی تحفظات ہاں کہ ای علاقہ ٹرالرنگ بوگا ایں، اودا رو کارروائی کنت انت۔ تو من تہنا جستیں فشریز حوالہ گوشگا نہ، فشریز چی مسئلہ مینڈیٹ پچ گریں اور کمیٹی آئی مینڈیٹ دییں۔ تہنا فشریز ڈپارٹمنٹ کارا نہ کنت انت۔ مولانا صاحب، تو اے گپ اشکتاں، اے وڑیں میکانزم یکیں روچ ءَ تیار نہ بی، ایشانی واسطہ کمے وہد لگی۔ میکانزم واجہ تیار بوتگ، میکانزم جستیں بنتا، آ جستیں مولانا صاحب ءَ گوں ڈسکس کنگ بوتا، اور انشاءاللہ تعالی آئی امپلیمنٹیشن پروسیس ءَ مولانا صاحب ءَ جستیں ما انوالو کنیں۔ منتواراں سر، ما خیر کن فیکون بھی کینسل کو میکانزم نی اے امپلیمنٹ ما عمل درآمد اشانی سرا بئیگا ایں، و اشانی واسطہ تئی ترا ہم زورگا تیاراں۔ نی تو چی گوشے و تئی جند ءِ مطالبات چی ایں؟ اے وڑیں بلاہیں مطالبات کہ تو گوشے یکیں روچ ءَ پورا بہ باں۔ مولانا صاحب، تئی توار نیایگ ءَ۔ مولانا صاحب ءِ کرا انٹرنیٹ ایشو بی۔ مولانا صاحب، تو کنیکٹ ئے؟ اگر مئے توار آیگ ءَ تئی کرا، تو تئی اسپیکر ءَ بند، مائک ءَ بند کن، پدا پچ کن۔ جی او، نی پدا گپاں بکن۔ مولانا صاحب، تئی توار مئے کرا نیایگ ءَ۔ اگاں دگہ کسے ہمودا اے وہدا زہرشانی نندانک ءِ سرا نندوک ایں، دھرنا ءِ سرا، مئے توار اشکنگ ءَ، مولانا صاحب ءِ موبائل ءَ یا کہ کنکشن ءِ ہینڈ فری چیزے لگتا، آئی ءَ را شر بکن۔ مولانا صاحب، توار نیایگ ءَ۔ سر ظہور بلیدئی صاحب، تاکہ مولانا صاحب پدا بئیتیں و آئی کرا کنکشن شر بہ بنت، ما اے جست ءَ کنگ لوٹگ ءَ اتاں کہ تو ہمے کمیٹی شما راہ داتا، اے کمیٹی ءِ بابت ءَ یک اعتراضے ہمیش ءَ کہ اے ایز اے میسنجر ءِ کار ءَ کنگ ءَ ایں۔ گڑا گہتر نہ کہ شمئے وتی یک منسٹرانی یا وزیر اعلیٰ صاحب ءِ جند بئیتیں، یک روچے دیم پہ دیم مذاکرات بکننت، مذاکرات کامیاب بنت و مردم ہم پاد کاینت۔ اچھا، مارا اے گپ ءِ سرا ہم اعتراض نیست ایں کہ مولانا صاحب کجام بھی وڑیں طریق کمیٹی لوٹی کہ آ ہائیلی امپاورڈ بیت ایں، ما ایشی بنائینگ ءَ تیار ایں۔ مولانا صاحب ءَ گوں ما گپ ءُ رپ کنیں، مولانا صاحب مئے براس ایں اور آئی گپ مطالبات درا جائز ایں۔ و انشاءاللہ تعالی مئے کوشش ہمے بیت کہ مولانا صاحب ءِ ہرچی کہ مطالبات آہاں جو است مئے مننا، آئی توکا ہچ مطالبات نہ غیر جمہوری نہ غیر آئینی، آ وتی جاہ بالکل بجا انت۔ و ایشی امپلیمنٹیشن ءِ ما انشاءاللہ کوشش کنیں۔ مولانا صاحب، تئی توار آ ٹائم آیگا نہ، پدا تو وتی گپاں کنے، انچو کہ ظہور بلیدئی صاحب گوشگا کہ اے ایشانی سرا عمل درآمد بئیگا ایں و بی یکیں روچ ءَ اے سجیں مطالبہ پورا کنگ نہ باں۔ جی، السلام علیکم، آواز آئے گا؟ جی ہو سر، تئی آواز آیگا نی۔ اچھا، جزاک اللہ، ظہور بلیدی صاحب ءَ شری سرا گپ جتا۔ یہ ٹرالر ءِ خلاف احتجاج، اے مرچی ءِ نہ ایں، یعنی پنچ روچ ءَ ما دھرنا دئیگا نہ ایں۔ گوادر ءَ ہزارانی احتجاج ٹرالر مافیا ءِ خلاف بیتگاں، احتجاج بیتگاں۔ وزیر اعظم ادا، ہر وزیر اعظم اتکا، وزیر اعلیٰ، گورنر، وزراء اتکاں، آئی ءِ دربار ءَ بھی اے پیش کنگ بیتگاں کہ اے ٹرالرز، اے ماہیگیرانی ایشو کہ مرچی ماہیگیر نان شبینہ ءِ محتاج آں، اے مسائل آں۔ بلے اے سنجیدگی صوبائی حکومت چہ موجودہ بھی یا سابقہ صوبائی حکومت باں یا محکمہ فشریز ءِ وزارت بھی ہچ سنجیدگی، اے ٹرالر ءِ مافیا ءِ خلاف آپریشن ءِ سنجیدگی ہچ نہ بیتا۔ اور اے مرچی کہ سختیں آوازے ءَ گوں ٹرالر مافیا ءِ کہ خلاف احتجاج ایں، ایشی وجہ فاقہ ایں، بھوک ایں، شد ایں۔ مرچی ماہیگیرانی لوگا کہ آ چند سال ایں کہ آ ٹرالر مافیا ءَ پورا مئے معاش، مئے سمندر تباہ کتا۔ اے حوالہ ءَ صوبائی حکومت ءِ ترجیحات ءِ توکا نہ ایں اور صوبائی حکومت ءِ ترجیحات ءِ توکا نہ بیتا۔ آ وزیر فشریز چاہے مئے گوادر ءِ بیتا یا کیچ ءِ بیتا یا پنجگور ءِ بیتا یا دگہ میتگے ءِ بیتا، ٹرالر مافیا یک مضبوطی ءِ گوما موجود آں و انگت تک 2000 ءَ گیش ٹرالر ادا موجود آں۔ مئے انی موجودہ احتجاجی دھرنا ءِ مئے مقصد آپ انی نہ ایں فی الحال۔ آپ موجود ایں، بلے آئی ءِ سپلائی ءِ لہتیں ایشوز آں، ہما محکمہ ءَ گوں، افسراں گوں، یا ادے حکام ءَ گوں مردم ملی نندی سپلائی نظام ءِ سرا گپ شپ کت کاں۔ بلے ادا ٹرالر مافیا کہ بالکل مضبوط ایں اور پورا مافیا ءِ شکل ءَ موجود ایں، آ فشریز افسرانانی سرا بھی انی حملہ کتا اور ماہیگیرانی سرا بھی روزمرہ حملہ کنگا ایں۔ ایشی پشت پناہ کئے آں؟ کئے ٹرالر مافیایانی پشت پناہ کنگا ایں؟ کئی اجازت ءِ سرا ادا کاراں موجود آں؟ ما انی مجبور بیتیں کہ ٹرالر مافیا ءِ خلاف احتجاج بکنیں۔ ما اے صوبائی حکومت ءَ یک نمائندہ وتی وفد ءَ را داتا، یک آئی گوما ما یک نشستے بیتا، مئے یک برے ملاقات بیتا، پدا ہچ ملاقات نہ بیتا۔ بلیدی صاحب ءَ گوں مئے سئے چار آئین ملاقات بیتا، صرف مئے یک ملاقاتے بیتا۔ ما آئی ءَ گوما صرف ہمے مطالبہ کتا کہ نی ایم ایس میرین ہما کہ سیکورٹی ادارہ آں، آیانی اجازت ءَ چہ مئے ساحل ءَ موجود آں، آ فشریز سجیں سیکورٹی اہلکار یک جاگہ بہ باں اور صوبائی حکومت بالکل آئی ءَ سخت ہستیں ہدایات بہ باں۔ آ ساحل ءَ چہ جیونی ءَ بگر تاکہ اورماڑہ ساحل ءَ چہ یک سالے واسطہ ٹرالراں مئے سمندر ءَ آیگ ءَ پابندی بہ بی۔ اے سال ءِ واسطہ پابندی ہمے واسطہ بہ بی کہ اشاں 20، 25 سال مئے سمندر تباہ کتا، ادے معاش تباہ کتا، ادے پورے سمندری نسل کشی کتا۔ اے صوبائی حکومت ءِ صرف زبانی گپانی سرا کہ ما محنت کنگا ایں، ما کوشش کنگا ایں، میکنزم انچو کہ ظہور بلیدی صاحب ءَ گو، ما میکنزم بنائینگا ایں، ما اے ڈول کنگا ایں، آ ڈول کنگا ایں، ایشی ءَ چہ ما مطمئن نہ بیں۔ ما انتہائی مرچی باز بالکل اذیت ءِ شکار ایں۔ ما ہچ صورت ءَ ٹرالر مافیا ءَ برداشت نہ کنیں۔ اگر ٹرالر مافیا ءِ سرپرست چاہے چکریں بلائیں طاقتور بہ باں، نی آیانی گوما ما عوامی طاقت ءَ گوں پرامن اور جمہوری انداز ءَ ما آیانی مقابلہ کنیں۔ کن فیکون، انچو کہ ظہور بلیدی ءَ تشریح بھی کو، تو کن فیکون ما نہ لوٹگا ایں، ما 20 سال احتجاج ءَ چہ بعد سختیں احتجاج ءَ ما پیداک ایں۔ ہمے پیم ءَ چیک پوسٹ ضروری آں، اگاں سیکورٹی حوالہ ءَ چیک پوسٹ جاگے ضروری آں، بلے ما ادا گندگا ایں مئے تذلیل کیچ بہ بی، پنجگور بہ بی، گوادر بہ بی یا پورے بلوچستان بہ بی، ادا سیکورٹی ادارہ آ بلوچستان ءَ نندا ہمے نیت ءَ کہ ادا قوم قوم ءَ تذلیل کناں، قوم ءَ را بزگ کناں، قوم ءَ را بے عزتی کناں، ایشی ہچ صورت ءَ ما قبول نہ کنیں۔ ایشی خلاف انشاءاللہ عوامی رد عمل شروع بیتا اور عوامی رد عمل دیما مزید سخت تر بی۔ اگر صوبائی حکومت سنجیدہ نہ بی اور صوبائی حکومت ءِ ہمے رویہ بی اور صوبائی حکومت ءِ ٹرالرز اور یہ تمام مسائل اور بارڈر امور ءَ ظہور بلیدی صاحب وت بارڈر ءَ چہ تعلق داری، آئی ایشوزاں منا چہ زیادہ واقف تریں، اودے مسائلاں منا چہ زیادہ واقف تریں، اودے مردمانی بزگی ءَ۔ پرچا کہ مکران ءِ مئے دوئیں روزگاراں، بارڈر یا ماہیگیر، اے دوئینانی سرا پوریں مکران استیں، تقریباً چلگ ءَ ایں۔ اور بارڈر ءَ کیچ ءِ، پنجگور ءِ اور گوادر ءِ، اے سیکورٹی ءِ نام ءَ کہ تذلیل ءِ، ٹوکن سسٹم ءِ، اور ماہ ءَ یک برے تو برو، صرف یک گاڑی رجسٹریشن بی، ایف سی اور کوسٹ گارڈ ءِ ہما وتی مرضی ءِ سرا ایں کہ ہما ڈولا ایف سی اور کوسٹ گارڈ بلوٹاں، ہما ڈولا میکنزم اور قانون بنی۔ ایک سنچو زیادتی ایں، ہمے قدر توہین ایں مردماں گوں، یک ٹوکن ءِ گرگا یک گاڑی ءَ 18 روچ یک کیمپے کرا یک جاگہے اودا دار، یک 18 روچ آ اودا دارگ بی۔ مردمانی عزت ایں، مردم چو ذلیل، عوام چو ذلیل، عوام چو بزگ، ماہیگیر چو بزگ، اور مارا صرف ہمے غریباناں دست دئیگ بی کہ فوری طورا اے بیت نہ کناں۔ ہمے واسطہ ما ایک مئے دھرنا ایں، ما صرف خالی گپانی سرا یا خالی نوٹیفکیشنانی سرا، خالی کمیٹیانی سرا، خالی یقین دہانیانی سرا ما پاد نیائیں۔ مئے جب تک کہ مسائل گراؤنڈ ءِ توکا مئے مسائل حل بیگ ءَ مئے ظاہر نہ باں اور صوبائی حکومت ءَ سنجیدگی نہ۔ یک دو معتبر ذریعہ اور ڈی سی ہے، ڈی سی ادا ضلع گوادر ڈی سی اگر اہل بیتے، تی گوادر ضلع انتظامیہ اہل بیتے، ادا احتجاج بیتگا۔ مرچی ضلع انتظامیہ نااہلی وجہ چی، مرچی صوبائی حکومت بھی سک حتماً کوشش ہمیش ایں، موجودہ صوبائی حکومت بھی، مطلب انی بھی پبلک ہیلتھ آفیسر شکیل تعینات کنگ بیتگ، اشی خلاف 300 مظاہرہ و ریلی بیتگاں گوادر ءَ، بلے پدا ہمے موصوف مرچی پبلک ہیلتھ ایکسن تقرر کنگ بیتا۔ یعنی موجودہ صوبائی حکومت، بیزنجو صاحب صوبائی حکومت بھی آ اہل اور قابل اور باصلاحیت اور ویژنری اور مخلص استیں افسران تقرر بجائے ہما افسر کہ زیادہ جی حضوری یا زیادہ نالائق بہ بی، ہمائی ءَ را تقرر کنگ ءِ ہما کوہنیں پالیسی سرا سے جاری ایں۔ ہمے واسطہ ما ظہور بلیدی صاحب ءِ کہ ہما علاقہ ءِ مئے نندوکیں، مئے برات ایں، مئے علاقہ ءِ مردم ایں، آئی ءِ گپ بھی ما گوش داشتاں، بلے مرچی ما پورا بارڈر ءِ مہلوک، ماہیگیر اور بارڈر ءِ مہلوک روزگار ءِ واسطہ ما انتہائی اذیت ءِ شکار ایں اور سفر ءَ کہ مئے بے عزتی بی، تذلیل بی، سیکورٹی ادارہانی طرفا چی، آئی ءَ چہ ما انتہائی تنگ ایں اور ما دلانی توکا آس لگتا۔ نی آس ءَ را یک پرامن ڈائریکشن دئیگا، پرامن اور جمہوری ڈائریکشن دئیگی پوریں تحریک ءِ۔ انشاءاللہ ما ہچ صورت ءَ تحریک ءَ را بند بھی نہ کنیں اور صوبائی حکومت ءَ مجبور کنیں کہ آ بیت ایں اور آ سخت ءَ چہ سخت آپریشن بکن، ٹرالر مافیا ءِ خلاف اور بارڈر امور آں سنجیدگی گوما بزیری، چو اے ڈولا غیر سنجیدہ اور صرف گپانی سرا ما یقین نہ کنیں۔ مولانا صاحب، ہمے کہ مذاکراتی ٹیم اتکا، صوبائی حکومت گوشگ ءَ کہ آ مارا داتا، آئی ءِ گپ و تران شمئے گوما چی بیتگاں و آ کئے کئے مشتمل بیتا، آیانی سیاسی بیک گراؤنڈ چی چی بیتگاں؟ آ کمیٹی استیں، حاجی کریم داد دشتی صاحب مئے گوادر ءِ معتبر شخصیت ءِ، کاروباری شخصیت ءِ، حاجی عبدالباسط صاحب سابق صدر ایں چیمبر آف کامرس ءِ، شاہ مختار صاحب ریئل اسٹیٹ ایسوسی ایشن ءِ صدر ایں، میر انور بی این پی مینگل ءَ چہ تعلق داری آ بیتا، اور عبدالوہاب انجمن تاجران ءِ تعلق دار، حاجی شوکت ہمے بیتگاں۔ اے مئے کرا یک ملاقاتے، یک نشستے اتکگاں و ما وتی یعنی سجیں گپ مئی کرا داتگاں، گپ پورا تفصیل گوں مئی گوں پیش کتگاں۔ و کمیٹی ءَ بھی مارا گوشتگ کہ سی ایم ءِ طرفا چہ ما با اختیار کمیٹی ایں اور کمیٹی ءَ را بالکل با اختیار کنگ بیتگ، کمیٹی ءَ فیصلہ ءَ کاں، شما مولانا گوما بنندے، ہرچ فیصلہ ءَ کنے مارا قبول ایں۔ بلے ٹرالر مافیا ءِ حوالہ ءَ کمیٹی استیں، بالکل آئی کرا کوئی ہچ لائحہ عمل نہ اور نہ و مارا مطمئن کنگا تیار ہے اور نہ ای دستا چیزے آ۔ ہمے پیما بارڈر اموراں ای کمیٹی شو اشی توکا ہچ کت نہ کن۔ اور کوسٹ گارڈ کرا کہ مردمانی گاڑیاں، کائکاں، کشتیاں، اے حوالہ کمیٹی ہستے بالکل چے کنگا ہیں۔ آ کمیٹی ظاہر ہے فیصلہ ساز کمیٹی کرا نہیں۔ و باقی سئے شراب خانہ گوادر انچکیں کسانیں علاقہ ء، سئے شراب خانہ باقاعدہ این او سی صوبائی حکومت ء محکمہ ایکسائز ء گوادر انچکیں کسانیں شہر ء سئے شراب خانہ ء موجودگی ای گپ ء دلیل ہیں کہ نی واقعی گوادر ترقی کنگا ہیں۔ او ای گوادر پورٹ ء ثمرات آں کہ ادا دگہ مارا سہولیات رسی نہ رسی، کم سے کم سئے شراب خانہ گوادر پورٹ ء صوبائی حکومت ء مارا داتا۔ اور شراب خانہ و کن فیکون بنیاد ء بنا، باقی دگہ عوامی مسائل مارا کن فیکون بنیاد ء مارا نہ رساں۔ و ہمے واسطہ ما ای کمیٹی ظاہر ہے مئے ڈولیں بے اختیاریں مردمانی کمیٹی ہیں اور صوبائی حکومت ای کدی بھی نہ بیتا کہ صوبائی حکومت ادا غیر اختیار کہیں دست ء ہچ نہ ای کمیٹی بہ بنائینی۔ اور ضلعی انتظامیہ و ما پیسرا گو نائل و نائلان مردمان چہ مشتمل ہے، ما و شن کرا کدی بھی پیسرا بھی گوشتا ما شان گوں گپ نہ جنا، مذاکرات نہ کنا اور آئندہ بھی نہ کنا۔ اور ما گزارش کنا کہ صوبائی حکومتا چے کہ آ اگر شہرا لائٹ زیرگیں اور شہرا زیرگا ہیں کہ سنجیدگی سرا زیرگا نئے صوبائی حکومت، گڑا آؤکیں وقت صوبائی حکومت واسطہ بھی شر نہ باں۔ اور یہ پرامن و آئینی اور عوامی تحریک مزید تیز بی اور عوام بیت کن گوادر چہ کوئٹہ لانگ مارچ پورے منصوبہ بھی بی بی۔ پدا آئی سنبھالگ میان صوبائی حکومت بس توکا بس چہ باہر بی۔ ظہور بلیدئی صاحب، گوادر ء اے دھرنا انچو روچیں کہ چلگا ایں، شما کمیٹی ء بھی را داتا، کمیٹی ء گپانی گوما گپ و حال بیگ ایں، بلے کمیٹی بھی چو آوڑ بااختیار گندگ نہ آئیگ ایں، بار بار انٹرنیٹ ہم بند کنگ بیگ ایں۔ ایشی چی گہتر نہ شما وت ما وتا شمئے حکومتی بنچانی تہا اے وڑیں گپ و ترانے بیتا کہ ما رویں گوادر ء وت گپ و تران کنیں، وت اے جیڑھانی ہما یقین دہانی ء کنیں یا کہ ہمے عمل درآمد شما گوشے بیگ ایں، ایشانی مردمان ء یقین دہانی بکنائینے۔ او پد سینیٹر صاحب بھی ہمے دیں، سینیٹر کہدہ بابر صاحب، آئی ہم ریکویسٹ ارادت کہ ایکسپٹ نہ کو۔ سینیٹر کہدہ بابر صاحب بھی بھی، حمل کلمتی بھی بھی، شما حکومتی مردم وت بھی آئے تا، تاکہ مردم چو اذیت تا آئیں، اے ہم بو کٹی۔ او یک شر عمل درآمد گراؤنڈ گندگ بیتے۔ بچا مولانا صاحب وتی گپ را تسلیم کت کہ آپ ء مسئلہ تقریباً چو گیشتر حل بوتا و آئی سرا پہ اودا میتگانی توکا سپلائی ء کمو ایشوز انت و آئی سرا گپ و تران بیت۔ اے شریں گپے کہ مولانا صاحب آئی ہبرا وت کت۔ دومی ہبر مولانا صاحب آئی کت کہ کمیٹی اتکا و گوادر ء معززیں و نوٹیبلیں مردمانی سرا بوتا کہ ما ہمے سرپد بوتگاں کہ مولانا صاحب ء گوں نندنت و معاملات ء وت طے کننت و ہر حکومت پدا امپلیمنٹ کنت انت۔ و ہرچ کجام وڑیں کمیٹی کہ مولانا صاحب لوٹی، ما تیار ایں۔ مولانا صاحب ء انچو ما پیسرا کہ اشورنس کو، ما آئی کرا رویں، گوں آئی گپ کنیں۔ و ہرچی کہ آئی ڈیمانڈ آں، ڈیمانڈ بچا ما اے ہبرا نہ کو کہ آئی ڈیمانڈ ناجائز آں۔ مولانا صاحب غلطیں گپ کنگا ایں، مولانا صاحب ء ڈیمانڈ بالکل جائز آں۔ ہر حکومت ء فرض انت، ہر ریاست ء فرض انت۔ و آئین جو استیں مولانا صاحب ء کہ اے ڈیمانڈ آں، آہاں وت ایکسپٹ کن، وت منیت انت۔ ایشانی امپلیمنٹیشن ء کہ میکانزم انت، آ گوں کمیٹی ء مولانا صاحب ء گوں تفصیل نشتہ گپ کتا کہ اے طریقہ جو استیں آ امپلیمنٹ بنت انت۔ و گپ جہاں تک کہ ما سرپد بوتگوں کہ شاید ہما اعتماد ء فقدان انت کہ مولانا صاحب ء و کمیٹی ء و شاید حکومت ء و مولانا صاحب ء گپ ء ہر وتی جاگہ وت کہ درست بی کہ ٹرالرنگ ء کوہنیں ایشو ء البت بالکل راست گوشی، مردمانی روزگار گوں ماہیگیری ء وابستہ انت، کسے کہ روزگار خراب بی تو الما آ شور ہوں کا، آ احتجاج ہوں کا، بلے البتہ اے حوالہ ء حکومت پیسرا ہوں سنجیدہ بوتا و انگا ہوں سنجیدہ ہستے کہ اے سلسلہ ء چون بداراں۔ ہاں، یک چیزے بچہ ما شما انگا بزانیں کہ اے سمندر سک مزن انت و ایشی کنٹرول کنگ چو آسان نہ انت، بلے البتہ چونکہ میکانزم طے بوتا و کہ آ یک باقاعدہ ماہیگیراں ہوں جو استیں ہمے کمیٹی توکا زورنگ گوں کہ آ وت نشاندہی بکناں کہ کجا ٹرالرنگ بوگا انت، آ وت باقاعدہ ما جو سرویلنس ٹیم بھی آئی ہمراہداری ءَ بکناں، بروان ٹرالراں بگرنت۔ و ہمے حوالہ ءَ گوں سندھ گورنمنٹ ءَ ہبر بی کہ ٹرالر چمودا کاہنت، آہاں باقاعدہ چپی جنگ بی کہ آہانی نقل و حرکت ءَ ہم پابندی بیتیں کہ آ بلوچستان ءِ کہ ہما 12 ناٹیکل مائل ایں، اودا انٹر مہ بنت، تاکہ مئے بلوچستان ءِ ماہیگیر وتی ماہیگیری ءَ گوں شریں وڑی ءَ بکننت۔ جہاں تک بچا بارڈر ءِ گپ ایں، بالکل مولانا صاحب ءَ درست گوشت کہ مئے روزگار گوں بارڈر ءَ ایں، گوں ماہیگیری ءَ ایں، و دگہ چوشیں بلاہیں روزگار مارا نیست ایں، مئے کہ مخلوق اودا لاپ وارت ایں۔ یا اے حوالہ ءَ گوں سنجیدگی ءَ گوں گپ رپ بوتا گوں، و یک طریقہ کارے جو طے کنگ بوگا ایں کہ مردم مطمئن بہ بنت ایں۔ واہ، البتہ ایشوز بوت بنت کہ شور شرابہ بی، گپا ہم ما ایگری کنیں، ایکسپٹ کنیں۔ ایشوز بوتگاں کہ ضرور مردم احتجاج کنگ ءَ مجبور بوتگاں۔ بلے ہرچ وڑا کہ مولانا صاحب گوشی، حکومت بلوچستان ہما رنگا جستے ریئیکٹ کنگا تیار انت۔ مولانا صاحب، حکومت بلوچستان ہرچ رنگا عمل درآمد کنگا تیار ایں، ہرچ وڑے کہ مولانا صاحب بگوشی۔ نی آیا مولانا صاحب اے گپا تیار بی کہ حکومتی وفد بیت ایں وت چہ کوئٹہ گوں ہمراہ وزراء و وزیر اعلیٰ، گڑا مولانا صاحب مذاکرات کنگا تیار ایں؟ گڑا مولانا صاحب مذاکرات کنگا تیار ایں؟ چہ ما وا ہر وقت اے گپا ایں کہ ما اے شوق و سیک نہ داراں کہ بھئی کہ وزیر بیایاں، وزراء بیایاں، حکومت بلوچستان بیت ایں، وزیر اعلیٰ بیت ایں، گورنر بے، عمران خان صاحب بے، بنندی ادا من کرا گپ بکاں۔ منی مطالبات و بالکل ظہور صاحب بھی ہمے گپ بالکل جنگا ایں اور من بھی گپ جنگا ایں۔ ہر فرد ایک چوشیں یک فردے بھی نہیں کہ اب گوشی کہ اشانی ڈیمانڈ ناجائز آں۔ اور وفاقی حکومت بھی، صوبائی حکومت بھی، حتیٰ کہ سیکورٹی ادارہانی افسران بھی، عہدیداران بھی گپا سیاہیں تسلیم کتا کہ سجیں مطالبات بالکل جائز آں اور بالکل آئین پاکستان ءِ، آئین ءِ بالکل تحت ما لوٹگا ایں۔ ما گوشیں کہ مئے ہمے مطالباتانی سرا عمل درآمد بہ بی۔ اے ٹرالرانی، سمندر ءِ ٹرالرانی تاچینگ، اے اگر نہ بی، اگر دریا مزن ایں اور گوادر ہما علاقہ ایں کہ ادا دو سئے واقعات بیتا، اے دوئیں سئیں واقعاتانی سیکورٹی ادارہ گوشاں کہ سی سائیڈ ءَ چہ دہشت گرد اتکگاں۔ تو گڑا ما وا اے گوشت کناں کہ سی سائیڈ ءَ دہشت گرد آیا ٹرالرزانی توکا موجود نہ بیتگاں، شاید ہمے ٹرالرزانی توکا موجود بیتگاں۔ اگر کہ دریا سک مزن ایں اور ٹرالرز موجود آں اور پورا وفاقی اور صوبائی حکومت ٹرالرزانی نگرا ناکام آں، آیا اے یقین دہانی، یقین اے صوبائی حکومت و وفاقی حکومت ءَ را اے گپ ءَ یقین ایں کہ اے ٹرالرزانی توکا فرشتہ موجود آں؟ سیکورٹی حوالے ءَ منی لوکل ماہیگیر و تنگ کنگ باں کہ تئی کرا کارڈ موجود ایں، موجود نہ ایں، فشریز کارڈ موجود ایں، موجود نہ ایں، ایم ایم ڈی کارڈ موجود ایں، منی ماہیگیر ءِ کرا چار کارڈ آں۔ اور میرین، ایم ایس، کوسٹ گارڈ، نیوی، منی ماہیگیر ءَ چہ چار کارڈ مطالبہ کناں، منی لوکل ماہیگیر ءَ چہ۔ بلے اے سجیں ادارہ ٹرالر مافیا ءَ چہ جست کنگ ءَ تیار نہ ایں کہ تو ادا ٹرالنگ کنگ ءَ ئے، سمندری حیاتیاتانی نسل کشی کنگ ءَ ئے۔ و ہمے واسطہ ما مذاکرات ءَ گپ جنگ ءَ ہرچی کئیت ایں، ما گپ کنگ ءَ تیار ایں۔ ما سیاسی مردم ایں، عام عوام مردم ایں، پرامن ایں، جمہوری ایں، آئینی مردم ایں۔ ما ملک، ما صوبہ ایں، ما ملک ءِ باشندہ ایں، ما اے ریاست ءِ منوک ایں۔ ما وتی بنکی حقوقانی، وتی عزت ءِ، وتی غیرت ءِ، وتی روزگار ءِ واسطہ در اتکگ ایں۔ ما انشاءاللہ اگاں ہرچی مئے گوما گپ جنگ ءَ کئیت ایں، ما گپانی گوما تیار ایں۔ ما آیانا عزت دئیں، ما احترام دئیں، ہر کم ءِ برات ایں۔ پورے بلوچستان ءِ مردم، وزیر باشر ہمے برات آں۔ بلے مئے مطالبات سرزمین ءِ سرا عمل درآمد اگاں نہ باں، و آیاں اگاں ما نہ گندیں، خالی یقین دہانی ءِ سرا ما یقین نہ کنیں۔ اور آئی سرا، پرچا کہ ما باز ریپینگ بیتگیں، باز ما استیں بڈگ بیتگیں۔ و ہمے بنیاد ءَ نی ہما اعتماد فقدان ءَ کہ ظہور صاحب گوشگا ایں، بالکل ٹھیک گوشگا ایں کہ اعتماد فقدان ءِ قصہ نہ، اے سلسلہ وڑا سالانی ایں، 10، 15، 20 سال اگاں یک قومے ءَ را، یک ماہیگیر طبقہ ءَ را بڈگ بہ بی، آئی پوریں دریا تباہ کنگ بہ بی، گڑا اعتماد چتو برقرار بی؟ گوستگیں 3 سال ءَ بھی وزیر فشریز اکبر آسکانی صاحب بیتا و آ حکومت ءِ بارہ ءَ بیتا کہ آ حکومت درست نہ ایں۔ مرچی پدا اکبر آسکانی صاحب وزیر فشریز ایں، گڑا ما چے سمجھیں کہ اے وزارت فشریز اش توکا ایک اہلیت آ کہ آ ٹرالر مافیا ءَ بداری۔ مست ما گپ جنگا ہر کے کو تیار ایں، بلے نی اے دھرنا کہ موجود ایں، ہزارانی تعداد ءَ ما نشتگیں اور انشاءاللہ انگت تک نندیں۔ ما عمل درآمد سرزمین ءِ سرا وتی چماں گوں گندگ ءَ بغیر اور حکومتی سنجیدگی ءَ بغیر اور وزیر اعلیٰ و اے پورے ٹیم اگر سنجیدہ نہ بی ٹرالر مافیا ءِ خلاف، اور اش توکا وفاق بھی شامل ایں، میرین وفاقی ادارہ ایں، ایم ایس وفاقی ادارہ ایں، کوسٹ گارڈ وفاقی ایں، اے سجے اشانی اجازت ایں، نیوی وفاقی ادارہ ایں۔ اور ایک 13 ناٹیکل یا سمندر ایں کہ ہما وفاقی ایریا ایں، چیزے صوبائی ایریا ایں، اش توکا وفاقی حکومت اور صوبائی حکومت، وفاقی ادارہ اور صوبائی ادارہ اے یک جاگہ نہ باں، سنجیدہ آپریشن نہ کناں ٹرالر مافیا ءِ خلاف، اور ما ایشرا مگندیں، ما مطمئن نہ بیں۔ سر ظہور بلیدئی صاحب، ہمے کہ اطمینان بخش عملاں اے چون کنگ بنت یا چون گورنمنٹ شاں کن، ہمے کہ حکمت عملی ایں، ایشی ءَ را کجام طریقہ ءَ کن انت؟ شما کن ات یا حکمت عملی ءِ جند چی ایں؟ گرودار ءِ، ٹرالر ءِ گرودار ءِ ہاترا۔ بچار من ترا دو سے رندا ہمے عرض کو کہ جہاں تک کہ ٹرالرنگ ءِ گپ ایں، آئی دو سے میکانزم ایوالو بوتا۔ یکے و ایش ایں کہ یک کمیٹی جوڑ بی، ڈپٹی کمشنر ءِ سربراہی ءَ، آئی توکا فشریز ڈپارٹمنٹ ہم حصہ بی، لیویز فورس ہم گون بی، و ماہیگیرانی نمائندہ ہم گون بنگو۔ اے کمیٹی ٹرالر ءِ روک تھام ءِ حوالہ ءَ درستیں اقدامات زوری۔ و ہر جاگہ کہ ماہیگیر گوشاں، ہما رنگا کہ آہانی درستیں مطمئن ہما وڑا باں، ہما حسابا اے اقدامات زوری۔ تو باقی ہرچی کہ الائنڈ ادارہ ہاں، آ اشانی پابند باں کہ اشانی ہما کہ ہرچی کہ ہدایت آں، آہاں درستیں امپلیمنٹ کننت۔ تو اے رنگا مولانا صاحب ءِ گوما گپ و تران بوتا، گوادر ءِ نوٹیبلانی کمیٹی ءِ۔ تو اگاں مولانا صاحب ءِ کرا دگہ اگاں آئیڈیا است ایں کہ اے رنگا اگاں شر نہ ایں تو دگہ رنگیا بہ بی، آئی سرا حکومت تیار ایں۔ اچھا، مقصد مولانا صاحب ءِ ہم صاف ایں تو نیک ایں کہ گوادر ءِ مردمانی روزگار ءَ چہ وڑ جست پروٹیکٹ بکناں۔ تو ما ہم ہمے گپا لوٹاں کہ گوادر ءِ یا چی کہ ماہیگیراں، آہانی روزگار چون جستے انشور کنگ بیت تو آرا مردماناں ماہیگیری ءِ یک شریں مواقع برسیت۔ تو اگاں اے مولانا صاحب ءَ اے کمیٹی دوست نہ بی، مولانا صاحب وت یک طریقہ کارے مارا بگوشی گوں کہ ہما طریقہ کار ءِ تحت ءَ ٹرالرنگ ءَ ما بداریں۔ و جہاں تک کہ مولانا صاحب ءِ کہ تجویزاں ہرچی کہ دنتش، آہاں ما بالکل درستیں غور فکر کنیں تو آہاں ما امپلیمنٹ کنیں۔ البتہ بچا، مقصد مئے درائینانی یکے کہ گوادر ءِ مردمانا سہولت برسی، گوادر ءِ بنیادی ضرورت پورا ببنت۔ گوادر ءِ مردم جستیں یک شریں ماحولے ءَ اودا گوادر ءِ توکا وتی زندا بگوازیناں تو عزت نفس آہاں جستیں محفوظ بیت۔ اے مئے درائیں لوٹیں۔ ما اگاں عوامی نمائندہ ایں، مئے ہوں لوٹ ایں، مولانا صاحب ءِ ہوں لوٹ ایں، باقی سیاسی جماعتانی ہوں لوٹ ہمیش ایں۔ تو ایشی کجا رنگا بہ بی، مولانا صاحب مارا تجویز بداں، ہما حساب ما عمل کنیں۔ سر، ہمے جست اگاں ما شمارا بکناں کہ شمئے درستانی مقصد یکیں، امن بہ بی، گوادر ءِ مہلوک ءِ زند وشحال بہ بی، نہ بئیگ ءَ گڑا اے رکاوٹ چی آں؟ بچار، چوشیں من نگوشی رکاوٹے ہستیں کہ مارا آئیڈینٹیفائی بکنیں کہ مردمانا گوادر ءِ حق نہ رسگا ایں تو اے رکاوٹ ءَ۔ البتہ بچار مئے جہد ای، مئے کوشش ای، مارا حکومت کہ مئے کہ ما اے کوشش کنگا ایں کہ مردمانی بنیادی ضرورت، بنیادی سہولت و مردمانی عزت نفس، ایشرا چے وڑا ما محفوظ بکنیں۔ تو ای حوالہ ءَ بچار مئے کوشش جاری ایں۔ بس کہ آپ ءِ حوالہ ءَ مولانا صاحب ءَ وتی گپا رکھو کہ آپ ءِ مسئلہ تقریباً حل بوتا۔ تو ای شریں گپے، ضروری کوششے بوتا، یک جہدے بوتا، دو سے سال ءَ نوں اتکا آپ ءِ مسئلہ حل بوتا۔ جہاں تک ٹرالرنگ ءِ مسئلہ ایں، ٹرالرنگ بھی آؤں حل بی، آئی سرا ہوں کوشش جاری ایں۔ تو تو مولانا صاحب وت تجویز دات۔ اے اگاں ما اے حکومت ءَ کہ اے مولانا صاحب ءَ اے کمیٹی ءِ تجویز داتا کہ اے رنگ کمیٹی بھی ٹرالرنگ ءَ بداریت۔ تو اگاں مولانا صاحب ءِ کرا دگہ یک تجویزے ہست، آ بگوشی، و مذاکراتی کمیٹی اور آئی کرا اگاں مذاکراتی کمیٹی آ چے نہ کن، تو ما ہوں رویں، اودے نمائندہ ہوں رواں، باقی مخلوق ہوں مولانا صاحب ءَ گپ کنگو۔ مئے مولانا صاحب بچار مئے مردم انت، ما ہرچ وڑا کہ ہما گوشاں، مارا مولانا صاحب مطمئن کنگی ہیں، مارا وتی گوادر ءِ کہ ہرچی کہ احتجاجی مردم کہ نشتگ، آہاں ما مطمئن کنگی ہیں۔ کجام وڑا کہ آ گوشاں، ہما رنگا ما آہاں مطمئن کنیں۔ مولانا صاحب، تو گوشگ ءَ ہمے کہ مارا زمین ءِ سرا، گراؤنڈ ءِ سرا حکمت عملی لوٹی کہ ٹرالر داشتگ انت ءُ چم ءَ وت ما آناں مگندیں۔ اے درگت ءَ وزیر اعلیٰ وت گوں ظہور بلیدئی صاحب ءَ گوں ٹیمی ءَ بئیت ءُ باندا بیاینت ءُ تئی کرا مذاکرات بکناں و چیزے انچیں ڈاکومنٹس بہ بنت تاکہ آ انشور بکننت کہ واقعی دارگ بیتگاں، ٹرالر دارگ بیتا، آپ ءِ جیڑھانی نہ بی، لین ءِ جیڑھا نہ بیت و ہما کہ بنکی ہرچ جیڑھے ہستا شمئے کرا ہست، اشانا سگنیچر بکناں، بدیاں، گڑا شما راضی بیت ایشی ءَ چی؟ یا انچیں دگہ مشورہ شما دئیگ لوٹ اشانا؟ اصلا یہ ٹرالرز، چیزے امور منی مطالباتاں توکا و نوٹیفیکیشن ءِ گا۔ مطلب بارڈر ہیں، بارڈر ءِ باقاعدہ نوٹیفیکیشن بہ بی کہ بارڈر ءِ امور ءَ ایف سی ءَ کوسٹ گارڈ ءَ ہچ تعلق نے۔ ٹوکن سسٹم، ای ٹیگ، فلانی فلانی پتہ چی چی فورسز ءَ بنائینتا، اے خاتمہ بہ باں۔ اور اے بارڈر امور اسے ضلع انتظامیہ ءِ حوالہ بہ باں۔ اور مردم آزادانہ ہر یکے دل لوٹی سیکورٹی بہ بی۔ ما نہ گوشیں کہ دہشت گرد ادا برواں، اودا برواں۔ ڈسٹرب بکناں، مئے ملک ءَ بھی ڈسٹرب بکناں۔ ما ایشی ءَ لوٹیں کہ مردمانی جان ءِ، مال ءِ، عزت ءِ، اودا بارڈر ءَ پرچا کہ بدامنی بی، پدا ہوں کاروبار نہ بی۔ ما لوٹیں، ما ایوک نہ، ہر فردے لوٹی کہ اے بنیاد ءَ مردمانی او اے ما ضلع صوبائی حکومت ءِ طرفا چہ نوٹیفیکیشن بہ بی بارڈر ءِ امورانی سرا کہ اے فیصلہ بیتگاں۔ و ہمے پیما شراب خانہ، سئیں شراب خانہ آنی بندش ءِ صوبائی حکومت ءِ طرفا چہ نوٹیفیکیشن بیت ایں، آ بیت ایں۔ اور ہمے پیما اے چیک پوسٹ ءَ ہما کہ شہرانی توکا مردمانی تذلیل ءَ، آ باید ختم بہ باں۔ و ہمے پر ٹرالر مافیا ءَ کہ آ بہ ایم ایس میرین کہ ہمیشانی اجازت ءَ چہ ٹرالر ادا دریا توکا موجود آں۔ ٹرالراں اجازت دئوک دگراں اور گروک دگراں۔ جب تک اے اجازت نامہ اشانی منسوخ نہ باں اور اے ہمے اجازت دئوک اشانی خلاف آپریشن مکاں و دریا و سمندر ءِ تہا اے موجود بہ باں، اے مئے واسطہ خطرہ جان ءُ مزید مئے سمندر تباہ بی۔ منی ہمے کہ صوبائی ادارہ، وفاقی ادارہ دوئیں یک جاگہ بہ باں، باقاعدہ یک سختیں آپریشنے۔ مئے ہمے دوران اگہ 5 روچ منی دھرنے ءَ نشتگیں، اگہ وفاقی اور صوبائی حکومت سنجیدہ بیتے نا، اے پنچیں روچاں توکا پورا جیونی ءَ بگر تاکہ اورماڑہ ءَ مئے سمندر اے ٹرالر مافیا چہ پاک کتگا اور باندا صوبائی حکومت من کرا اتکگا، مئے احتجاج دھرنا ختم کتگا۔ بلے اے پنچیں روچاں توکا بھی ٹرالر مافیا ءِ خلاف چہ سنجیدگی، اے میکانزم ءِ گپ نہ، سنجیدگی بہ بی اور باقاعدہ اشانی خلاف آپریشن بہ بی اور اے توکا کرمنلاں، دہشت گرداں اور مشکوکیں مردماں اور سندھ ءِ ٹرالراں باریں کجام حیثیت ءِ مردماں اے ٹرالراں توکا موجود آں، بدامنیاں توکا ہو سکتا ہے ملوث بہ باں، جرائماں توکا ملوث بہ باں، مئے سمندری حدود ءَ کہ وتی ناجائز مقاصدانی واسطہ استعمال کناں، مئے امن ءَ بھی خطرہ ایں، مئے جان ءَ بھی خطرہ ایں، مئے روزگار ءَ بھی خطرہ ایں۔ اے وفاقی حکومت اور صوبائی حکومت اگر سنجیدہ بہ باں، انچو کہ ڈن ءَ ڈاکوانی خلاف جوائنٹ آپریشن کناں، اے دریا ءِ تہا بھی جوائنٹ یک سختیں آپریشن اے، اے ٹرالر مافیا ءِ خلاف بکناں و اشانا مئے حدودا چہ بتاچیناں اور آئندہ اشانا اجازت و این او سی مدیاں، میرین و نیوی مدیاں۔ و اگاں ادا ٹرالر مافیا بیت، موجود بیتاں، ٹرالنگ انگا تک کنگا آیاں، ایشی گارنٹر اے بیت ایں کہ اگر آئندہ کتے فلاں ما گارنٹی، فلاں فلاں ایشی گارنٹی زیری۔ اور انی موجود نہ ایں اور آئندہ بھی نہ کناں۔ ایشی سرا گپ بیت کاں، ما گپ جنیں، ما ہر فرد ءَ گوں گپ جنگ ءَ تیار ایں۔ ما سیاسی مردم ایں، عوامی مردم ایں، بلے نی ما آخری حد ءَ، اذیت ءِ آخری حد ءَ تک رستگ ایں۔ صوبائی حکومت و وفاقی حکومت انچو پہ زبانی کلامی گپاں اے یل دئیگ نہ باں۔ ظہور بلیدئی صاحب، انچو کہ شما نوٹیبل مردمانی یک کمیٹی ءَ را داتا، شمئے جند اگاں بیتیں ہمے نوٹیبل ادارہ کہ بقول مولانا صاحب آیانی نیمگ ءَ گوشگ ءَ کہ آ ذمہ دار آں، لائسنس دینت و داروک پدا فشریز ایں کہ یک صوبائی محکمہ ءَ، شما بیایت ہما نوٹیبل ادارہ گون بہ بنتیں، گوں مولانا صاحب ءَ گوں ما مذاکرات بہ بنتیں و یک انچیں، مطلب تسلی بخش کارے بہ بیتیں کہ ٹرالر ہم دارگ بہ باں، مطالبہ ہم منظور کنگ بہ بنتیں۔ و پدا ہما قول ءِ تئیگا شمئے مقصد ہم ہمشیں، مولانا ءِ مقصد ہم ہمشیں، اے کہ ہزاراں مردم ادا نشتگاں، اے سجینانی مقصد یک کہ مطالبات یک، اے پورا بہ باں، اشانی واسطہ یک وفدے چہ کوئٹہ بئیتیں و میانا شما بہ بیتاں، دیما نوٹیبل مردم بہ بنتیں، اے سائیڈ مولانا ءِ مردم، شما میانا انچیں گارنٹی بہ دیتاں کہ اے مسئلہ دیمترا نہ بنتیں۔ تئی بالکل گپ راست ءَ، مولانا صاحب ءَ وتی موقف ایر کت، مولانا صاحب ءِ موقف وتی جاگہ درست انت۔ تو ما انشاءاللہ مزید ہرچی کہ مئے دست ءَ بوت کن ما کنیں۔ تو انشاءاللہ تعالی مولانا صاحب ءَ ہر حوالہ ءَ ما مطمئن کنیں۔ مولانا صاحب ءَ مذاکراتی کمیٹی و کجام بھی وڑیں آئی کہ مطالبہ ہستیں کہ کجا رنگا، کجا کمیٹی چے وڑا امپلیمنٹیشن یک طریقہ کاری بیت، آئی ما ہما وڑا مولانا صاحب مطابق ما کنن۔ و ما انشاءاللہ رابطہ ہم داریں۔ و ہرچ وڑا کہ ما دستا بوت کن، چہ مقصد مولانا ہم یکین ایں، مئے ہم یکین ایں۔ مقصد عوام ءَ ریلیف دیگ ایں، عوام ءِ روزگار محفوظ کنگی ایں۔ و مردمانی دیمروی واسطہ کار کنگی۔ مولانا صاحب وتی جاگہ بالکل راست ایں، مولانا صاحب ءِ درائیں گپ درست ایں، عوام ءِ ڈیمانڈ ہمیش ایں۔ و بازیں جاگہ کمی کمزوری بوتگ کہ مرچی مردم احتجاج ءَ اتکگ انت و نشتگ انت و کوکار جگہ کنگ ءَ انت۔ آہانی گپ درا درست انت۔ تو ما انشاءاللہ ایشی بالکل چاریں۔ و باندا یا پوشی مئے باندا ہم کمیٹی ءَ ما وتی را دیں مولانا صاحب ءِ کرا، مولانا صاحب ءَ گوں درخواست کن، مولانا صاحب ءَ گوں درائیں طریقہ کار ءَ ہم طے کن۔ اگاں انتظامی حوالہ ءَ مولانا صاحب لوٹی، انتظامیہ ہم روگا تیار ایں۔ گڑا ہرچ وڑیں کہ ایشورنس بوت کن، مولانا صاحب ءَ دیگا تیار انت۔ اگاں مولانا صاحب ءِ لوٹ ہمیش انت کہ چہ کوئٹہ کمیٹی بیت، بالکل ما ہم روگا تیار اوں۔ میر حمل صاحب ایں، آ ہم کیت، دگہ ہم ہرچی کہ نمائندہ ہستاں، آ ہم مولانا صاحب ءِ کرا رواں۔ مارا اے گپ ءِ سرا بالکل فخر بی کہ ما مولانا ءَ گوں منندیں، مولانا ءِ مطالبہاں گوش بداریں، مولانا ہرچی کہ مئے دستا بوت کن، ما یک جاگہ ببیں، یک دومی جستیں باسک بیں تو مردمانی مسئلہ حل بکنیں۔ البتہ طریقہ کار ءِ توکا فرق بوت کن، ما وتی حساب ءَ کوئٹہ نندیں جہد کریں و مردمانی مسئلہ حل کریں کوشش کریں، مولانا صاحب گوادر ءَ نشتہ ہم جہد کنگا ایں، مردمانی مسئلہ حل کریں کوشش ایں۔ مقصد مولا مسئلہانی حل کنگ انت۔ منتواراں سر، ما اوں ہمے جہد کنگ ءَ ایں کہ سوشل میڈیا نشتگیں یا کہ ایز اے صحافی کار کنگ ءَ ایں، مئے جہد ہم ہمیش ایں کہ ما شمئے توارا مولانا ءَ و مردماں سر بکنیں، مردمانی توارا شمارا سر بکنیں۔ بلے اے میانا کہ اے ڈیجیٹل دور ءِ توکا انٹرنیٹ نامیں چیزے ہستیں یا کجام بھی رابطہ یعنی، کائنڈلی ایشیا ہم متعلقہ ادارہ ہم بگوشے کہ اے یک سکیں مطلب نازیبائیں حرکتے کہ گوادر ءِ تہا دھرنا ءِ کوریج ءِ روک تھام یا دارگ ءِ واسطہ بار بار انٹرنیٹ ءِ بند کنگ، اے یک دگہ وڑیں چہرہ ءِ مطلب ریاست ءِ یا اظہار آزادی ءِ راہ ءِ ڈن ءَ روگ ءَ۔ مولانا صاحب، لاسٹ ءَ من ترا ہمے لوٹ کناں کہ تو وتی ہمے مطالبہ ءَ، ہمے نکات ہستاں، ایشاں پدا بگوشے تاکہ ظہور بلیدئی صاحب ءَ ونتگاں چونی یا سینیٹر صاحب ہمدا ایں و آدگہ مردم ہستاں، ایشانی ہمراہی ءَ پدا ما نیکیں وتی واہگانی درشانی ءَ کنیں و ہمے مئے واہگاں کہ زوت اے سجہیں مطالبہ ہم پورا بہ باتاں و امن و ایمنی بہ بات، وشحالی بہ بات۔ لاسٹ ما ہمے گوں تو گوشگ لوٹگ ءَ اتاں کہ وتی مطالبہ آں پدا دہرائین و ادا چہ ما پدا وتی ٹویٹر اسپیس ءَ ختم کنیں۔ اچھا، جزاک اللہ۔ اولی مطالبہ تو ٹرالر مافیا سے پاک ساحل گوادر، ضلع گوادر، سختی ءِ گوما ٹرالر مافیا ءِ خلاف سخت آپریشن کنگ بہ بی۔ وفاقی اور صوبائی حکومت اپنے مشترکہ اشانی خلاف آپریشن بکن۔ اور دومی استیں بارڈر امور سرا باقاعدہ جو بارڈر حوالہ تجاویز ہمیں ایسے نوٹیفکیشن جاری بہ باں۔ اور غیر ضروری چیک پوسٹ ہیں کہ عوام تذلیل ہے اور شہرانی توکا عوام تذلیل کنگ باں۔ صرف ضلع گوادر، بلوچستان، مکران و پورے بلوچستان حد تک سنجیدگی سے اس سرا غور بکنی، ایک انسانی مسئلہ ہے۔ یہ توہین نفس، انسانی توہین، اور یہ حوالہ نہ ملک مفاد ہے، نہ صوبہ مفاد ہے۔ اشی سرا سنجیدہ کوشش کنگ بہ بی۔ اور ماہیگیراناں کہ آزادی گوما سمندر ء روگ، ٹوکن ء ناما، وی آئی پی ء ناما یا چائنیز وی آئی پی موومنٹ ء ناما کہ ماہیگیراناں آزادی گوما دریا ء روگا پابندی بیگ ء، اشی ء خاتمہ بہ بی۔ سئیں شراب خانہانی باقاعدہ نوٹیفکیشن جاری کنگ بہ بی۔ دگہ بھی مسائل، چار پانچ شش مسائل ہستاں۔ آیانی حوالہ ء ما تجویز بھی داتا کہ اگر آیانی حوالہ ء کوسٹ گارڈ کرا ہمے قدر مردمانی گاڑی وغیرہ ہستاں، آ ریلیز کنگ بہ باں، مالکانی حوالہ کنگ بہ باں۔ اور باقی مئے کہ مطالبات ہستاں، یہ حوالہ ء ما وا ایگری بیتگاں کہ اگر یک با اختیار کمیٹی توکا صوبائی حکومت ء باید مردم بھی شامل بہ باں۔ صوبائی حکومت بہ باں، ضلع انتظامیہ بہ باں، انما مئے بہ باں۔ ادا یک کمیٹی بہ بی تاکہ باقی مئے مطالبات سرا عمل درآمد یک فریم ورک اور اوقات کار ما بہ بنائیں تاکہ مئے آ وقت کہ ماہ ڈیڑھ ماہ تہا آیانی سرا بھی عمل درآمد بہ بی، آیانی سرا ما ایگری آں۔ مسئلہ نہیں، بلے اے چار و پنچ اموراں اشانی سرا ما فوری عمل درآمد لوٹاں۔ اور انشاءاللہ اگر صوبائی حکومت سنجیدہ بی، کدیں بلائیں مسئلہ نہ آں۔ اور ما بھی گپ کنگا تیار ہیں کہ کئے سنجیدہ بی، ما ہر یک فردے کہ ما یہ عزت دیگا بھی تیار ہیں، یہ گوشدارگا بھی تیار ہیں، بلے سنجیدگی صوبائی حکومت طرفا چیز ضروری ہے۔ منتواراں مولانا صاحب، تئی بے کساس منتواراں۔ ظہور بلیدئی صاحب، تئی ہم بے کساس منتواراں کہ تو وہد دات و یک جوانیں وڑی ء ایشو سرا گپ و تران کو۔ بحیثیت ڈیجیٹل میڈیا ء و صحافت ء اسٹوڈنٹ ما ہمے جہد کو کہ اے ڈیجیٹل دور ء تہا وتی توار ء برزا بکنے و مولانا صاحب تو مارا وہد دات، تو دھرنا ء تہا ء ما ترا ہمدا گندگا ایں، وت کوریج ہم دئیگا ایں کہ ہردیں انٹرنیٹ بی، بلے ما شروعات ہم ہمے احتجاج کتگا و اے احتجاج ء پدا ریکارڈ کنائیناں کہ اے ڈیجیٹل دور ء 21ویں صدی ء تہا پہ انٹرنیٹ ء بند کنگ ء توار گار کنگ نہ بی، بلکیں اے یک سکیں بدیں پہلے پہ سرکار ء واستہ زانگ بیتیں و انسانی بنکی حقانی خلاف ورزی ء اے بایدیں دارگ بہ بیتیں و ما نیکیں واہگانی درشانی ء کنیں و امیت کنیں زوت اے سرجمیں مطالبہ پورا باں، ایمنی کئیتیں، مہلوک گوں ایمنی ء نندی۔ شما درست سلامت بات ئے، اللہ ء باہوٹ ئے۔